أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. دەرسىمىزنىڭ كەينى يېرىدىن داۋام قىلىپ كېتىمىز، ئىنشائاللا. فعولة فعالة لفعلا، كسهل الأمر وزيد جزلا، وما أتى مخالفا لما مضى، فبابه النقل كسخط ورضا، وغير ذي ثلاثة مقيس، مصدره كقدس التقديس، وزكه تزكية وأجملا إجمال من تجملا تجملا، واستعذ استعاذة ثم أقم إقامة وغالبا زدت لزم، وما يلي الآخر مد وافتتحا، مع كسر تلو الثاني مما افتتحا، بهمز وصل كاصطفى وضم ما يربع في أمثال قد تلملما، فعلال أو فعللة لفعللا، واجعل مقيسا ثانيا لا أولا. لفاعل الفعال والمفاعلة، وغير ما مر السماع عادله، وفعلة لمرة كجلسة، وفعلة لهيئة كجلسة، في غير ذي الثلاث بت المرة، وشذ فيه هيئة كالخمرة. بۇنىڭدا مۇسەننىپ دەيدۇ، پۇئۇلەتۇن ئەمدى. ۋە پەئالەتۇن. پۇئۇلەت ۋە پەئالەت دېگەن بۇ ئىككى سىيغىچۇ پەئۇلە ئۈچۈن كېلىدۇ. ھەر قانداق بىر پېئىلكى ئۇنىڭ ئەينى دام بولغان بولۇپ، شەرۇپە، قەبۇھە، كەرۇمە دېگەنگە ئوخشاش، مەسىلەن، ھەسۇنە دېگەندەك ھەر قانداق پېئىلكى ئۇ پېئىلنىڭكى ئەينىنىڭ، پەئەلەدىكى ئەينىنىڭكى مۇقابىلىدە كەلگەن ھەرپ دام بولغان بولسا، پېش بولغان بولسا، ئۇ قانداق بولىدۇ؟ ئۇنىڭ مەسدىرىچۇ پۇئۇلەت ۋەزنى كېلىدۇ ياكى پەئالەت ۋەزنى كېلىدۇ دەيدۇ. مەسىلەن، سەھۇلەل ئەمرۇ دېگەندىچۇ سۇھۇلەت. سەھۇلە يەسھۇلۇ، سۇھۇلەت چىقىدۇ دەيدۇ. ياكى سەھالەتمۇ چىقىدۇ دەيدۇ. كەرۇپە، كەرۇمە يەكرۇمۇ، كارامەت. شەرۇپە يەشرۇبۇ، شاراپەت. مەسىلەن، قەبۇھە يەقبۇھۇ، قەباھەت. ھەسۇنە يەھسۇنۇ، ھەسانەت دېگەنگە ئوخشاش. ياكى ھۇسۇنەت، قۇبۇھە. ئىككىسىنىڭ قايسى بولسا مەيلى، پۇئۇلەت يا پەئالەت. ئىككى پەئۇلە ۋەزنى كەلگەن پېئىلنىڭ مەسدىرىنىڭكى مۇنداق ئىككى سىيغىسى بولىدۇ. پۇئۇلەت كېلىدۇ يا پەئالەت كېلىدۇ. ھەسۇنە يەھسۇنۇ، ھۇسۇنەت ياكى ھەسانەت. قەبۇھە يەقبۇھۇ، قۇبۇھەت يا قەباھەت. كەرۇمە يەكرۇمۇچۇ، كۇرۇمەت يا كارامەت دېگەن ئوخشاش. سەھۇلەل ئەمرۇ، سۇھۇلەت، مەسىلەن، ياكى سەھالەت دېگەن ئوخشاش، مەيلى قايسى بولسۇن. ۋە زەيدۇن جەزۇل، سەھۇلەل ئەمرۇ ۋە زەيدۇن جەزۇلا دېگەن ئوخشاش. ئىش ئوڭاي بولدى. ۋە زەيد ناھايىتى نېمە بولدى؟ مول، ناھايىتى موللۇققا توشۇپ كەتتى. جەزۇل دېگەن، جەزەلەك، شۇكرەن جەزىلە دەپ قويىدىغان، مول، كۆپتىن كۆپ رەھمەت دېگەندەك. جەزۇلە، زەيدۇن جەزۇل، زەيد ناھايىتى مول بولدى. مەسىلەن، ھەممە توققۇز تەل بولدى دېگەندەك. جەزۇلە، مانا، پەئۇلە بولدى بۇنىڭكى. پەئۇلە ۋەزنى كەلدى. ئەينى دام بولدى بۇ پېئىلنىڭ. بۇنىڭ مەسدىرىچۇ جۇزۇلەتمۇ كېلىدۇ ياكى جەزالەتمۇ كېلىدۇ دەيدۇ. جەزۇلە دېگەن پېئىلنىڭ. وما أتى مخالفا لما مضى فبابه النقل كسخط ورضا. ۋە بىر نەرسە كەلدى ئەمدى ئۇ. بىر مەسدەركى كەلدى، ئۇ مەسدەر زىت بولۇپ كەلدى-دە، يۇقىرىقى ئۆتۈپ كەتكەن قائىدە تۈزۈمگە، فورمۇلاغا تۈپتىن تۈپ قارشى كېلىپ قاپتۇ. مەسىلەن، پەئۇلە ۋەزنى قىلىپ كېلىپ تۇرۇپ، مەسدىرى پۇئۇلەت چىقماپتۇ يا پائالەت چىقماپتۇ، مەسىلەن. ياكى دا كېسەلنى ئۇقتۇرۇپتۇ. زۇكام، سۇئالغا ئوخشاش. ئۇنداق بولماي، ئۇنىڭدىن باشقىچىراق كېلىپ قېپتۇ. يۇقىرىقىغا زىت، مۇخالىپ ھالدا كېلىپ قالغان مەسدەر، ئۇنىڭ بابىچۇ نەقىل دەيمىز. ئەرەبلەردىن شۇنداق ئاڭلانغان بۇ سىماكەن بۇ. بۇنى قىياس قىلغىلى بولمايدىكەن، سىما دەپ شۇڭا تەسلىم بولىمىز دەيدۇ. سۇختقا ئوخشاش ۋە رىداغا ئوخشاش دەيدۇ. دېمەك، بۇ پېئىلكى، مەسىلەن، پەئۇلە ۋەزنى بولماقچى بولغان پېئىل، ئۇنىڭ مەسدىرى پۇئۇلەت يا پائەلەت كەلمەكچى بولغان بۇ پېئىل پەقەت لازىم بولىدۇ. بۇ سۇلاسى مۇجەررەدنىڭ ئالتىنچى بابى دېيىلىدىغۇ. بۇ پەقەت لازىم بولىدۇ. ئۇنىڭ مەسدىرى پۇئۇلەت يا پائەلەت كېلىدۇ. سەھۇلە، سۇھۇلەت، سەئۇبە، سۇئۇبەت، ئەزۇبە، ئۇزۇبەت دېگەن ئوخشاش. مەسىلەن، جەزۇلە، جەزالەت. مانا، پائەلەت ۋەزنى كېلىدۇ دەيدۇ. پۇئۇلەت يا پائەلەت. جەزۇلە، جەزالەت، پەسۇھە، پاساھەت، دەخۇمە، دەخامەت. بىز پائەلەت ۋەزنى كەلدى. پائالەت ۋەزنىدە. ئەمدى ئۇ يۇقىرىقى بۇ بابچۇ ئۇنىڭ زىكرى، يۇقىرىدا ئۆتۈپ كەتكەن نەرسە، ئۇ ھەممىسى قىياستى. ئۇنىڭ قىياس قىلىش بولاتتى. يۇقىرىدا مۇنداق، مۇنداق كەتكەن. مەسىلەن، تەقەللۇب نۇقتىغا بولسا پەئەران ۋەزنى كېلىدۇ، سەكەران، غەلەيان، جەۋەلان دېگەندەك. ئەگەر دانى ئۇقۇپ قالسىچۇ، بۇ پۇئال ۋەزنى ئۇقتۇرىدۇ، پۇئال ۋەزنى كېلىدۇ، سۇئال، زۇكام دېگەنگە ئوخشاش دېگەندەك، بۇ ھەممىسى، بۇ پېئىل سۇلاسىنىڭ مەسدەردىكى بۇ نېمە قىلماس، يۆتكەلمەس بىر مۇقىم بولغان بىر قىياس بولغان بۇ ئەمدى. بۇ يۇقىرىقى قائىدە شۇتى، يۇقىرى ئۆتۈپ كەتكەن، زىكىر ئۆتۈپ كەتكەن نەرسە شۇتى. ئەم مۇشۇ يۇقىرىقى نەرسىگە زىت بولۇپ كېلىپ قاپتۇ. بۇنىڭ ئۆزى مەقىيس ئەمەس دەيدۇ. بۇنى ھەرگىز قىياس قىل بولغان ئوخشايدۇ دەپ قىياس قىلىپ ئولتۇرماڭ. ئۇنىڭ بابى بولسا نەقىلدۇركى، يەنە سىمادۇر. ئەرەبلەر مۇنداق قوللىنىپ كەلگەنلىكى ئۈچۈن بىز شۇنداق قوللىنىمىز. ھەرگىز ئىلگەركى قائىدىغا سېلىشتۇرۇپ قىياس قىلماڭ دېمەكچى. بەلكىم بۇ سىماغىلا مەقسۇر. مەسىلەن، سەخىتەدىن سۇختەن كېلىپ قالىدىكەن. سۇخت دېگەن ئوخشاش. رادىيەدىنچۇ رىزان كېلىدىكەن. مەسىلەن، زەھەبە دېگەن زەھابەن كېلىپ قالىدىكەن. شەكەرەدىن شۇكرەن كېلىپ قالىدىكەن. ئەزۇمەدىنچۇ ئەزەمەتەن كېلىپ قالىدىكەن. مەسىلەن، مانا شۇ ئەزۇمە. بۇمۇ پەئۇلە ۋەزنى بولغاندىكىن، بۇمۇچۇ پۇئۇلەت يا پائالەت دەپ كەلسە بولاتتى. خۇددى سەھۇلە، جەزۇلە دېگەنگە ئوخشاش. لېكىن بۇ يەردە ئەزۇمەدىچۇ ئەدەمەت دەپ كەلگەندە، ئەزەمەتاللا دېگەنگە ئوخشاش، مەسىلەن، ھەرگىز ئۇزۇمەت ياكى ئەزامەت دەپ كەلمەيدىكەن. بۇنىڭ ئۆزى قىياسمۇ دېگەندە، ياق، قىياس ئەمەس، بەلكىم بۇ سىما ياكى ئۇنىڭ بابى نەقلىدۇر. نەقىل دېگەنلىكنىڭ ئۆزى ئەرەبلەردىن ئاشۇ تەرىقىدە ئاڭلىغان دېمەكچى، دەيدۇ، تىل ئەھلىدىن. بۇ سىماغا مەۋقۇپ دېمەك. سۇخت ۋە رىداغا ئوخشاش. خوش. وغير ذي ثلاثة مقيس، مصدره كقدس التقديس. ئەمدى وغير ذي ثلاثة. ئەم بۇ ئۈچ ھەرپلىك پېئىلنىڭ ئىگىسىنىڭ غەيرى. تۆت ھەرپلىك، ئەكرەمە، ئىكرامەن دېگەندەك. بەش ھەرپلىك، مەسىلەن، ئىنپەئەلە، مەسىلەن، ئىنشەرەھە، ئىنشىراھەن مەسدىرى. ئالتە ھەرپلىك، ئىستەفئەلە، مەسىلەن، ئىستەخرەجە دېگەن ئوخشاش. بۇنى مەسدىرىچۇ ئىستىخراجەن دېگەن ئوخشاش. بۇ ھەممىسىچۇ ئۈچ ھەرپتىن باشقا. سۇلاسى مۇجەررەدتىنچۇ باشقا ئىكەن، سۇلاسى مەزىد دېمەكچىدە. مەيلى ئۇ تۆت ھەرپلىك بولسۇن، مەيلى بەش ھەرپلىك پېئىل بولسۇن، مەيلى ياكى ئۇ ئالتە ھەرپلىك بولسۇن. بۇ سۇلاسى مەزىدنىڭكى، ئۈچ ھەرپتىن غەيرى بۇ. بۇنىڭ ئۆزى، مەقىيستۇر ئۇنىڭ مەسدىرى. ئۇنىڭ مەسدىرىنىچۇ قىياس قىلىشقا بولىدۇ. قاچانكى بۇ ئۈچ ھەرپلىكتىن ئارتۇق تۆت، بەش، ئالتە ھەرپلىك بولغان بولسا، بۇ بىر پېئىل، ئۇنىڭ مەسدىرىچۇ قىياسى. مانا قىياس قىلىپ، شۇ ئۈلگە ئەندازغا سەپلىكىللام، خۇددى ماشىنا ئۇستام رەختنى ئەندازغا قاراپ تاس، تاس، تاس كەسكەندەك ۋاچىلدى. بۇنىڭمۇ بىر ئەندىزىسى، ئۈلگىسى شۇ. ئۈلگىسى بار. مەسىلەن، قۇددىسە تەقدىسۇ دېگەن ئوخشاش. قۇددىس، مانا ئۈچ ھەرپلىكنىڭ غەيرى، تۆت ھەرپلىك. تۆت ھەرپلىك بولغان بولدى-دە. بۇ سۇلاسى مەزىدنىڭكى بابى. سۇلاسى مەزىد بۇ. قەددەسە يوق، قۇددىسە دېگەن قەددەسەنىڭ مەجھۇلى. تۆت ھەرپلىك بولدى بۇنى. سۇلاسى مەزىد بولدى. بۇنىڭ مەسدىرىچۇ تەقدىس كېلدى، تەپئىل بولدى. بۇ كەلگەن قىياسى دەيدۇ. قانداق بىر پېئىلكى، مۇشۇنىڭغا ئوخشاش تۆت ھەرپلىك بىر سۇلاسى مەزىد بولغان بولسا، پەئەلە ۋەزنى كەلگەن بولسا، ئۇ پېئىل ئۇنىڭ مەسدىرى تەپئىل ۋەزنى كېلىۋېرىدۇ دەيدۇ. بۇ قىياسى، قىياس قىلىۋېرىڭ، قورقماي دېمەكچى دەيدۇ. مەقىيستۇر ئۇنىڭ مەسدىرى قۇددىسەت تەقدىسىغا ئوخشاش دەيدۇ. ۋەزەككىھى تەزكىيەتەن دېگەنگە ئوخشاش. ۋە ئەجمىلا ئىجمالەن دېگەنگە ئوخشاش. ۋە تەجەممۇلەن دېگەنگە ئوخشاش، تەجەممەلەدىن. دېمەك، زەككىھى تەزكىيەتەن. يۇقىرىقى قەددەسە، قۇددىسە بۇ پېئىل، پېئىل سەھىھ بولغان. تۆت ھەرپلىك سۇلاسى مەزىد بولدى. ئەمما ئۇ پېئىل، پېئىل سەھىھ بولغان ئاخىرى. مانىڭچۇ زەككا يۇزەككىدىنچۇ، بۇ زەككا يۇزەككى، بۇ پېئىل مۇئتەل بۇ ئەمدى. پېئىل مۇئتەل بولۇپ قالغان بولسا، بۇنىڭكى ئەمرى، بۇ مەسدىرى قانداق چىقىپ كېلىدۇ؟ بۇنىڭكى زەككا يۇزەككى دېگەندە ھەرگىز تەزكىيەن دەپ چىقمايدۇ دەيدۇ. تەزكىيەن دەپ چىقمايدۇ. بۇ تەزكىيەتەن دەپ كېلىدۇ دەيدۇ. نېمە ئۈچۈن دېگەندە، زەككا يۇزەككى دېسەك، ئاخىرىدا ئۆزىنىڭ بىر ياسى بار. زەككا يۇزەككى. ئۆزىنىڭ بىر ياسى بار. ئەمما بۇ مەسدەرنىڭ ھەم بىر ياسى بولىدۇ ئەمدى. مەسدەرگە بولغاندىن كېيىن ئىككى يا بىر يەرگە كېلىپ قالغان بولىدۇ. تەزكىيەن دېگەندەك. ئەمما مۇشۇ يەردىكى تەنى ئاشۇ يادىن ئۆتۈنۈلۈپ، تەۋىزگە تېگىشىپ، بىز بۇنى تەزكىيەتەن دېدۇق. تەزكىيەننىڭ ئۆزىگە ئىككى يانىڭ بىرسىدىنلا تانى ئۆتۈنۈپ ئالدۇق. بۇنىڭ مەسدىرىچۇ تەزكىيەتەن كېلىدۇ، تەزكىيەن كەلمەيدۇ. قاچان پېئىل مۇئتەل بولۇپ قېلىپ قالسا. خوش. ۋە ئەجمىلاغا ئوخشاش، ئىجمالەن. مەسىلەن، ئەجمەلە، ئەجمىلا. بۇ يەردىكى ئېلىپمۇ؟ ئېلىپ ئىشبا. ئەجمىل، ئەجمىلا بۇ پېئىل ئەمرى. نېمە؟ ئەجمەلە، يۇجمىل، ئەفئەلە، يۇفئىلۇ بابىدىن كەلسە دېمەكچى-دە. ئۇنىڭ مەسدىرىچۇ ئىجمال كېلىدۇ. ئەفئەلە، يۇفئىلۇ بابىدىن كەلگەندە مەسدىرى ئىپئال بولىدۇ. ئەكرەمە، يۇكرىمۇ، ئىكرام دېگەندەك. بۇنىڭ ئۆزىمۇ قىياسى بۇنىڭ دەيدۇ. ئەم تەجەممەلەدىن تەجەممۇل كېلىدۇ. تەجەممەلەدىندۇر تەجەممۇلا. ئەدە جار بىلەن مەجرۇرنىڭ ئارىلىقىنى پاسىل قىلىنىپ كېتىپتۇ، زۆرۈر شېئىرنىڭ جەھىتىدىن. ئەسلى مىن تەجەممەلە تەجەممۇلا بولسۇن. تەجەممەلەدىن تەپەئەلە بابىدىن تەپەئۇلەن كېلىش بۇ مەقىس. ئەسلى مۇنا دېمەكچى بۇ. خوش. ۋە ۋەستەئىز ئىستىئازەتەن سۇممە ئەقىم ئىقامەتەن ۋە غالىبەن زەتتا لەزىم. ۋە ئىستەئىزدىن ئىستىئازەتەن كېلىدىكەن. ئىستەئازە يەستەئىزۇ. ئەسلىسى ئىستەئۋەزە دېمەكچى-دە. ئىستەئازە، ئىستەئۋەزە. ۋاۋ ھەرىكەتلىك ئىستەئۋەزە. ۋاۋ ھەرىكەتلىك ئال ساكىن ۋانى ئېلىپ قالىپ يۆتكىۋەتتۇق. ئىستىئازە بولدى دېگەندەك. مەسىلەن. ئۇنىڭ مەسدىرىچۇ ئىستىئازەتەن چىقىدىكەن-دە. ئىستىئۋازەن دەيدىغاننىڭ ئورنىدا ئىستىئازەتەن دەپ. بۇنىمۇ، بۇ تەنىمۇچۇ، مەھزۇپ بولغان ۋاۋدىن بۇنىمۇ تەۋىز قىلىپ ئۆتناغا تېگىشىپ ئالدۇق. دېمەك، بۇ خىل كېلىپ قېلىپ قالسا، ئۇنىڭكىچۇ ئىستىئازەتەن. مۇنداق كېلىدىكەن بۇنىڭ مەسدىرى. مۇنداق كېلىش، بۇمۇ قىياسىي دېمەكچى دەيدۇ. ئانىڭدىن كېيىن ئەقىم، ئىقامەتەن. ئانىڭدىن كېيىن بۇ تۆت ھەرپلىك بولغان بولۇپ، يەنى پېئىل، سۇلاسى مەزىد بولغان بولۇپ، ئەفئەلە يۇپئىلۇ بابىدىن كەلگەن بولۇپ، مەسىلەن، ئەقامە يۇقىمۇ، ئەسلىسى ئەقۋەمە يۇقۋىمۇ دېمەكچىدە، بۇ تۆت ھەرپلىك يەنە ئەكرەمە يۇكرىمۇ ئوخشاش. بۇ پېئىل مۇنداق ئەجۋەب بولسا، ئەقامە يۇقىمۇ، ئەسلىسى نېمە؟ ئەقۋەمە يۇقۋىمۇ. ئەجۋەب ۋاۋى بولدى، تۆت ھەرپلىك بولدى. بۇنداق كېلىپ قېلىپ قالسا، بۇنىڭ مەسدىرىچۇ ھەرگىز ئىقۋامەن دەپ كەلمەيدىكەن-دە، ئەكسىچە ئىقامەتەن دەپ. مۇنداق كېلىش بۇمۇ قىياسىي دەيدۇ، مەقىيس دەيدۇ بۇمۇ. غالىبەن كۆپىنچە ھالدا ئاشتا لازىم كېلىدۇ. ئىستىئازەتەن، ئىقامەتەن دېگەن ئوخشاش بۇ تا لازىم كېلىدۇ دەيدۇ. خوش. وما يلي الآخر مد وافتتح، وما يلي الآخر مد وافتتح، مع كسر تلو الثاني مما افتتح. بىر نەرسىگە يېقىن بولىدۇ. ئاخىرى يېقىن بولىدۇ. يەنى ئىستىپائەن دېدۇق. ئاخىر بىر نەرسە يېقىن، ئاخىرى يانىشقان نەرسە. ئۇنى مەد قىلغىن، سوزغىن. مەسىلەن، ئىستاپا، يەستەپىدى، ئىستىپائەن. ئۇنىڭ مەسدىرى ئىستىپا. ئاخىرى ھەمزە يەنە ئىستىپائەن دەپ. ئۇنىڭ ئاخىرىنى بىر نەرسىگە يېقىن بولىدۇ، ئاخىرىغا يېقىن بولغاننى سوز دەيدۇ. يەنى مۇددە ما يەلىل ئاخىرە دېمەكچىدە. سوز، بىر نەرسىگە يانىشىدۇ، ئاخىرىغا ياناشقان نەرسە سوزغىن. ئىستىپائەن، ئىستاپا يەستىپ ئىستىپائەن دېگەن. ۋە زەۋەر قىلغىن، ۋاپتەھا. نېمە بىلەن؟ ئىككىنچىسىغا ئەگەشكۈچىنى زىر قىلىش بىلەن. ئىككىنچى ھەرپ ئىستاپا، يەستەپى، ئىككىنچى ھەرپقە ئەگەشكۈچىكى بىرىنچى ھەرپ ئەلىپ، ئىككىنچى ھەرپ ساد، ئۈچىنچى ھەرپ تا بولدى. ئىككىنچى ھەرپ ساد بولغاندا ئىككىنچىسىگە ئەگەشكۈچىكى تانى دېمەكچىدە. تانى زىر ئوقۇش بىلەن. نېمىگە دېسە، مىممەپتۇتىھا، بىر نەرسىنىڭ باشلانغان تەرىپىدىن ئېيتقاندا، بېشىدىن قارىساق، مىممەپتۇتىھا. باشلانغان تەرىپىدىن پېئىلنىڭ بېشى قارىغاندا، ئىككىنچىسىغىكى ئەگەشكۈچىكى، ئاشۇ سادقا ئەگەشكۈچى تانى زىر ئوقۇش بىلەن ئوقۇڭ، مەسدەردە دەيدۇ. ئىستىپائەن مانا. ئىستىپائەن. تانى زىر ئوقۇدۇق. مازىسىچۇ زەۋەرتى. ئىستاپا يەستەپى دېگەندە. مەسدەر قىلماقچى بولساق، ئىستىپائەن. ئاخىرغا ياندىشىپ كەلگەننى سوزدۇق. ئىستىپائەن. بۇياغا، ياندىشىپ كەلگەن پەنى. ئىستىپائەن دەپ. ۋە باشلانغان نەرسىدىن بولغان، باشلانغان تەرەپتىن بولغان ئىككىنچى ھەرپكە ئەگىشىپ كەلگەن، سادقا ئەگىشىپ كەلگەن تانىچۇ زىر ئوقۇش بىلەن دەيدۇ. ھە، قانداق قىلىڭ؟ ئاخىرىغا يانىشىپ كەلگەننى نېمە قىلىڭ؟ مۇددا ۋە، مۇددا ۋاپتەھا. مەد قىلىپ ئوقۇڭ، مەد قىلىپ سوزۇڭ ۋە زەۋەر قىلىڭ. ۋە زەۋەر قىلىڭ ئۇنى. ئىستىپا دېدۇق، يەنى پە زەۋەر بولدى. يۇقىرىدا باشلانغان تەرەپتىن بولغان ئىككىنچى ھەرپكە ئەگەشكۈچىكى، يەنى ئۈچىنچى ھەرپنى زىر قىلىش بىلەنكى ئىستىپائەن دەپ دەيدۇ. شۇنىڭغا ئوخشاش. قاچان دېگەندە، ھەمزە ۋەسل بىلەن بولسا. بىھەمزە ۋەسلىن كەل، بىھەمزە ۋەسلىن كەستەپا ۋە دۇممە ما يەربەئۇ پى ئەمسالى قەد تەلەملەما دېگەندە. ھەمزە ۋەسل بىلەن بولسا، ئىستەپا، يەستەپى، بۇنىڭ ئېلىپ، ئېلىپ، ھەمزە ۋەسلى. بۇنىڭ ۋاۋ كېلىپ قاپ قالسا، مەسىلەن، دەيمىز، ۋاستاپا دەيمىز-دە. ۋاستاپا. ۋاستەئمەلە، ۋاستەخرەجە دېگەندەك. ئاي، پەقەت سۇلاسى مەزىدتىنكى، يەنى ئەپئەلە يۇپئىلۇ بابىدىنلا كەلگەننىڭ باشقىسى ئاساسەن نېمە؟ بەش ھەرپلىك بولسۇن ياكى ئالتە ھەرپلىك بولسۇن، بۇ ئېلىپ، ئېلىپ ياكى ھەمزە، ھەمزەتۇل ۋاسل دېيىلىدۇ. مەسىلەن، ۋاستەپئەلە، واستخرج، وانصرف، وافعلل، واحمر دېگەن ئوخشاش. ھەممىسى بۇ يەردىكى بۇ پېئىل بېشىغا كەلگەن ھەمزە، ھەمزە ۋەسلەن. ئىستاپا، بۇنى نېمە دەيمىز؟ ۋاستاپا دەيمىز-دە. ھەمزە يۇمشاق، ئۇلىنىپ كېلىدىغان ھەمزە بۇ. بۇنداق ھەمزە كېلىپ قېلىپ قالسا، بۇنى ۋەسلى قىلىش مۇستەھەب. ئەگەردە مۇستەھەب ياكى مۇستەھسەن، ياخشى سانىلىدىغان. ئەگەر بۇنى ۋەسلى قىلماي ئوقۇپ قېلىپ قالسا، خاتالىشىپ كەتمەيدۇ. ئەمما سەل گۈزەللىك تەرىپىدىن مەھرۇم قالغان بولىدۇ. ۋەسلى قىلماي ئوقۇپ قېلىپ قالسا شۇ. ۋە ئىستاپا دەپ مۇنداق ئوقۇپ قېلىپ قالسا. ۋاستاپا دېسە، ناھايىتى مۇنداق ئوقۇش مۇستەھەب ياكى مۇستەھسەن دەيدۇ، ناھايىتى ياخشى سانالغان. دېمەك، بۇنىڭ بېشىدىكى ھەمزە، ھەمزە ۋەسل دەيدۇ، ۋاستاپا. ئىستاپا، ھەمزە ۋەسلەن كېلىپ قېلىپ قالسا، ئىستاپاغا ئوخشاش. بۇنى قانداق قىلىڭ؟ بۇنىڭ مەسدىرىنىچۇ؟ چۈنكى، مەسىلەن، ئاخىرى يانىشىپ كەلگەننى سوزۇڭ، ئىستىپائەن، سوزدۇق ئەنە. ئىستىپائەن. ۋە زەۋەر قىلىڭ، شۇ ئاخىرى يانىشىپ كەلگەن فەنى دېمەكچى-دە. قانداق دېگەندە، ئۈچىنچى ھەرپنى زىر قىلىش بىلەن، ئىككىنچىسىگە باشتىن ئېيتقاندا، ئىككىنچىسىگە ئەگەشكۈچى بولغان ئۈچىنچى ھەرپتىكى تانى زىر ئوقۇش بىلەن دەيدۇ. خوش، ھەمزە ۋەسلەن بولسا ئىستىپاغا ئوخشاش. ۋە دۇممە ما، ۋە زەم قىلىڭ، پىش قىلىڭ، بىر نەرسىنىڭكى يەربەئۇ. تۆتىنچى بولىدۇ. ئەربە. تۆت ما يەربەئۇ، رەبەئە يەربەئۇ. تۆت بولىدۇ. تۆتىنچى بولىدۇ ئۇ. قەد تەلەملەمانىڭ ئوقۇشىدا تۆتىنچى بولۇپ كەلگەن نەرسىنىڭ ئۆزىنى پىش ئوقۇڭ دەيدۇ. قېنى ساناپ باقايلى. تە، بىر. لام، ئىككى. بىرىنچى لام. بىرىنچى مىم، ئۈچ. ئىككىنچى لام، تۆت. دېمەك، ئىككىنچى لامنى پىش ئوقۇڭ دەيدۇ. پىش ئوقۇ، بىر نەرسىنىڭكى تۆتىنچى ئوقۇ، تۆتىنچى بولىدۇ ئۇ. قەد تەلەملەمانىڭ ئوخشاشلىرىدا دەيدۇ. يەنى دېمەك، تەپەئلەلە، تەلەملەمە. بۇنىڭ مەسدىرى قانداق بولىدىكەن؟ تۆتىنچى ھەرپنى پىش ئوقۇش بىلەن بولىدىكەن. زەممە قىلىش بىلەن. تەلەملۇمەن دېگەن ئوخشاش. تەلەملەمە يەتەلەملەمۇ تەلەملۇمەن. تەدەھرەجە يەتەدەھرەجۇ تەدەھرۇجەن دېگەندەك. تەۋەسۋەسە يەتەۋەسۋەسۇ تەۋەسۋۇسەن. تەزەلزەلە يەتەزەلزەلۇ تەزەلزۇلەن دېگەندەك دەيدۇ. پىئلالۇن، پىئلالۇنەۋ پەئلەلەتۇن لىپەئلەلا ۋەجئەل مەقىسەن سانىيەن لا ئەۋۋەلا. ئەم پىئلان ياكى پەئلەلە دەپ كېلىدۇ. پىئلالۇن ياكى پەئلەلەتۇن دەپ كېلىدۇ. پەئلەلە ئۈچۈن دەيدۇ. تۆت مۇرى مەسىلەن، بۇنىڭدا سۇلاسى مۇجەررەدنىڭ گېپى تۈگىدى. ۋە سۇلاسى مەزىدنىڭ گېپى ئۇمۇ تۈگىدى. مەيلى ئۈچ، مەيلى تۆت، بەش، ئالتە ھەرپ بولسۇن. ئەمما يەردە پەئلەلە، رۇبائىي مۇجەررەد قىلىپ، دەھرەجەگە ئوخشاش. ئۇنىڭ ۋەزنىسى قانداق كېلىدۇ، ئۇنىڭ مەسدىرى؟ دىھراجەن ياكى دەھرەجەتەن مۇنداق كېلىدۇ دەيدۇ. ۋەسۋەسە. پەئلەلە ۋەزنى كەلدى ئەنە. ۋەسۋەسەتەن ياكى ۋىسۋاسەن مۇنداق كېلىدۇ دەيدۇ. زەلزەلە. زىلزالەن ياكى زەلزەلەتەن مانا ئوخشاش كېلىدۇ دەيدۇ. پىئلال بولۇپ كېلىدۇ يا پەئلەلە بولۇپ كېلىدۇ. پەئلەلە ئۈچۈن. پەئلەلە ئۈچۈندۇر. ئۇنىڭ پىئلال ۋا ياكى پەئلەلە ۋا. يەنى پەئلەلە دېگەن رۇبائىي مۇجەررەدنىڭكى پېئلى ئۈچۈن ئۇنىڭ مەسدىرى پىئلال كېلىدۇ ياكى پەئلەلە كېلىدۇ دەيدۇ. قىغىن، مەقىس قىغىن ئىككىنچىسىنى ئەمەس، ئەۋۋەلقىسىدىكى، پەئلەلەتەن كېلىشنى، ئۇنى بىر ئۈلگە، بىر ئەنداز قىلىۋالغىن، ئەندىزە قىلىۋالغىن. باشقا تۆت ھەرپلىك پېئىل كېلىپ قالغان بولسا، ئۇنىڭ مەسدىرىنىمۇچۇ، مانا قىياس قىلىپ كېلەم، مەسىلەن، شەيتانا دەپتۇ-دە، شەيتانا، پەئلەلە، شەيتانەتەن، مۇنداق كېلىدۇ دەيدۇ، مەسىلەن. ۋەسۋەسە دەپتۇق. ۋەسۋەسەتەن. قىياس قىلىۋەرسەڭ بولىدۇ. قانى ئىككىنچى سىيغىسىنى. پەئلەلەتەننى. ئەمەس، ئەۋۋەلقىسىدىكى پىئلالنى ئۇنى مەقىس قىلىپ، ئەمما بۇمۇ ئەندىزە بولغان ئوخشايدۇ دېمە. بۇ ئەندىزىلىك يارىمايدۇ. پەقەت بۇ تۆت ھەرپلىك رۇبائىي مۇجەررەدنىڭكى پەئلەلە ۋەزنىگە كەلگەن پېئىل ئۈچۈن ئىككى سىيغە بولغان بولۇپ، بۇنىڭ مەسدىرىنىڭ ئىككى سىيغىسى بولغان بولۇپ، ئىككى شەكىلدە كېلىدىغان بولۇپ، پىئلال يا پەئلەلە. بۇنىڭدىن پەئلەلەنىچۇ، بۇنى بىر ئۈلگە، ئەندىزە قىلىۋالساڭ بولىدۇ. مەقىسنى ئەلەي قىلساڭ بولىدۇ. ئەمما پىئلالچۇ، ئۇنى مەقىسنى ئەلەي قىلىشقا، ئۈلگە، ئەندىزە قىلىشقا بولمايدۇ، دەيدۇ. ئۇنىڭغا يارىمايدۇ، دەيدۇ. خوش. لفاعل الفعال والمفاعلة وغير ما مر سماع عادلة. ئەم پائەلە ئۈچۈندۇ، ئۇنىڭ ئۈچۈن قانداق دەيدۇ. ئۇنىڭ پەئەلەنى گېپىنى دەپ بولىدۇ. قەددەسە، قۇددىسەت تەقدىسۇ دېگەندەك. تۆت ھەرپنى دەپ بولدىكى، ئەقامە، ئىقامەتەن دېگەندەك. بۇنىڭكى پائەلە. بۇ قېلىپ قالغانتى. دېمەك، سۇلاسى مەزىدنىڭكى بابى ئۈچ شەكىلگە كەلگەندە، سۇلاسى مەزىدنىڭكى بىرىنچى بابى ئۈچ شەكىلدە. قايسى؟ ئەفئەلە، پەئەلە ۋە پائەلە. پەئەلەنى بىر قاتار يۇقىرىدا قىسقىچە بۇنىڭ بىلەن تونۇشتۇق. مەسدىرى تەپئىل كەلگەن. قۇددىسەت تەقدىسۇ دېگەندەك، مىسالدا بەرگەندەك. نېمىنىچۇ؟ ئىپئال. بۇنىڭكى ئەپئەلە يۇپئىلۇ ئىپئالەن. ئەكرەمە يۇكرىمۇ ئىكرامەن. بۇنىڭغا قارىتا ئەقامە يۇقىمۇنى مىسالغا بەردى، يۇقىرىدا. بۇنىڭ تۈگىدى. بۇ نورمالدا ئەگەر ئەجۋەب بولماي، پېئىل سەھىھ بولغان بولسىدى، بۇ ئىپئال كېلەتتى. ئەكرەمە يۇكرىمۇ ئىكرامەن، ئەئلەمە يۇئلىمۇ ئىئلامەن دېگەندەك. پېئىل مەيدە ئەجۋەب بولۇپ قالغاچقا، ئىقامەتەن بولۇپ قالدى. ۋاۋدىن تاي مەسدەرنى ئىۋاز ئېلىپ. دېمەك، بۇ بولمىسا، ئەپئەلە بابىنىڭ قاتارىدىن بۇ ئەقامە يۇقىمۇ ئىقامەتەن. دېمەك، بۇ ئەپئەلە ئۇمۇ تۈگىدى. ھەم بۇ سۇلاسى مەزىدنىڭكى ئۈچ باب بولغان بولۇپ، ئۈچىنچىسى نېمە؟ پائەلە يۇپائىلۇ، قاتەلە يۇقاتىلۇ، ساپەرە يۇساپىرۇ، ھاجەرە يۇھاجىرۇ، جاھەدە يۇجاھىدۇ دېگەن ئوخشاش. ھاۋەرە يۇھاۋىرۇ. جىق بۇنىڭغا. پائەلە ئۈچۈندۇر، پائەلە ۋەزنىسى كەلگەن پېئىل ئۈچۈندۇر. ئىككى سىيغە كېلىش ھەققى بار. پىئال سىيغىسى كېلىپ بار، پىئال ياكى مۇپائەلە دەپ كەلسە بولىدۇ. قاتەلە يۇقاتىلۇ قىتالەن ياكى مۇقاتەلەتەن. ساپەرە يۇساپىرۇ مەسدىرى سىپارەن ياكى مۇساپەرەتەن. جاھەدە يۇجاھىدۇ مەسدىرى جىھادەن ۋە مۇجاھەدەتەن. مۇشۇنىڭغا ئوخشاش. وغير ما مر، وغير ما مر سماع عادلة. ئەم بۇ ئۆتۈپ كەتكەن نەرسىنىڭ باشقىسى. مەسىلەن، بۇ سىيغىگە كەلمەپتۇ ئەمدى. بۇ مەقىسۇن ئەلەي بولغان بىزنىڭ بۇ ئۈلگە ئەندىزىمىزغا، بۇ ئۆلچىمىمىزغا چۈشمەپتۇ. ئۇ سىماغا توغرا كېلىدۇ، سىماغا ئۇيغۇن كېلىدۇ دەيدۇ. ئەرەبلەر مۇشۇنداق ئىشلىتىپتىكەن دەپ چۈشەنسىڭىز بولىدۇ دەيدۇ. ئادەلە دېگەن. خوش. وفعلة لمرة كجلسة، وفعلة لهيئة كجلسة دەيدۇ. پەئلەت دېگەن مۇنداق گەپ قىلىپ قالىدۇ. پەئلەت دەپ كېلىدۇ-دە، مەسدەر مەررە ئۈچۈن. جەلسە دېگەن ئوخشاش. مەسىلەن، جەلەستۇ جەلسەتەن دېگەن ئۆزى ئولتۇردۇم، مەن بىر قېتىملا ئولتۇردۇم دېيىش ئۈچۈنچۇ، بۇ جەلسەتەن ۋاھىدەتەن دەپ بىرنى قەيت قىلىش ھاجەتسىز. جەلسەتەن بولسا، بۇ مەسدەر مەررە ئىكەن، قېتىم سانىنى ئۇقتۇرۇش ئۈچۈن، مۇنداق پەئلەت ۋەزنى كېلىدىكەن دەپ ئوقۇيمىز، بۇ مەسدەر مەررە ئىكەن دەيمىز دەپ چۈشىنىمىز. ئۇنىڭ سىيغىسى قانداق كېلىدۇ دېگەندە، ئۇنىڭ سىيغىسى پەئلەت ۋەزنى كېلىدۇ. جەلەسە يەجلىسۇ جەلسەتەن، مەسىلەن. ۋە پىئلەت بولۇپ كېلىدۇ. پىئلەت ھەيئەت ئۈچۈندۇر. مەسدەر مەررە ۋە مەسدەر ھەيئەت دەيدىغان گەپ. جىلسەت دېگەن ئوخشاش. جەلەستۇ جىلسەتە ئەل-ئالىم. ياكى جەلەستۇ جىلسەتە ئەل-قارى دېگەن ئوخشاش. ئالىمنىڭكى ئولتۇرغىنىدەك چىرايلىق ئولتۇردۇم. ھەيئەتنى ئۇقتۇردى مانىڭدا. پىئلەت. پەئلەت ۋەزنىگە كەلگىنى قېتىم ساننى ئۇقتۇردى. جەلەستۇ جەلسەتەن. بۇنىڭغا ۋاھىدەن ياكى ئۇ ساننى، بۇنى قەيت قىلىش ھاجەتسىز. جەلسەتەننىڭ ئۆزىلا چىقىدۇ. مەررە بولغاندىكىن ئۇنىڭ سىيغىسى پەئلەت كېلىدۇ. ئەگەر پەئلەت كېلىپ قېلىپ قالسا، بۇ ھەيئەت ئۇقتۇرغان بولىدۇ. جىلسەت، جەلەستۇ جىلسەتەن دېگەندەك دەيدۇ. في غير ذي السلاسب تلمرة وشذ فيه هيئة كالخمرة. ئەم بۇ ئۈچ ھەرپلىكنىڭ باشقىسىدا، ئۈچ ھەرپلىكنىڭ باشقىسىچۇ، تا بىلەندۇر مەررە. ۋە ئاز بولدى ئۇنىڭدا، ھەيئەت ئۇنىڭدا ناھايىتى ئاز بولدى. خىمرە ئوخشاش دەيدۇ. يەنە دېمەكچى، بىر ئۈچ ھەرپكە ئارتۇق بولغان، يەنى سۇلاسى مۇجەررەتكە زىيادە بولغان، سۇلاسى مەزىد دەيلى، سۇلاسى مۇجەررەتكە زايىد بولغان دېگەنلىكنىڭ ئۆزى سۇلاسى مەزىد دېمەكچى. ئۇنىڭ مەسدىرىدىنچۇ بىر مەسدەر مەررىنى ئىرادە قىپتۇق. مەسدەر مەررىنى تۆت ھەرپلىك ياكى ئۇنىڭدىن باشقا بەش ھەرپلىك، ئالتە ھەرپلىك بولغان پېئىلدىن غەيرى زىسسالاسىگە شۇ. ئۈچ ھەرپلىكنىڭ غەيرىدىكى، يەنى سۇلاسى مۇجەررەتنىڭ غەيرىدىكى سۇلاسى مەزىد ياكى رۇبائىي مۇجەررەت ياكى رۇبائىي مەزىد دېگەندىن ئىبارەت. بۇ پېئىللارنىڭ ئۆزىدىچۇ، مەسىلەن، قانداق قىپتۇق؟ بۇ پېئىللارنىڭ ئۆزىدە بىر مەررىنى، مەسدەر مەررىنى بايان قىلىشنى مەقسەت قىلغان بولسا، بۇنىڭ مەسدىرىگىچۇ تەئنىس زىيادە قىلىنىدۇ دەيدۇ. مەسىلەن، ئەكرەمتۇھۇ ئىكرامەتەن. مانا. ماۋۇ ئەكرەمە نېمە بولدى؟ ئۈچ ھەرپنىڭ غەيرى بولدى. تۆت ھەرپلىك بولدى. دە، سۇلاسى مەزىدنىڭكى بىرىنچى بابى بولغان بولدى. بۇنىڭ مەسدىرى قانداق كېلىدۇ؟ ئىكرامەتەن. تانىڭ تا بىلەندۇر مەررە. ئىكرام قىلدىم مەن، ئۇنى بىر قېتىملا ئىكرام قىلدىم. ئەكرەمتۇھۇ ئىكرامەتەن. ئاي، تە ئەشەدىكى مەررىنى ئۇقتۇرىدۇ دەيدۇ. ئەكرەمتۇھۇ ئىكرامەتەن. ۋە دەھرەجتۇھۇ دىھراجەتەن. دەھرەجە يۇدەھرىجۇ. بۇ رۇبائىي مۇجەررەتنىڭكى پېئىلى. تۆت ھەرپلىك پېئىلكى زىيادىدىن يالىڭاچ بولغان. بۇنى رۇبائىي مۇجەررەت دېيىلىدۇ ۋە رۇبائىي مەزىد دېيىلىدۇ. مەسىلەن، بۇمۇ شۇ 20 نەچچە بابنىڭكى، 22 بابنىڭ ئاخىرقى بابلىرى، سەرپ مورفولوگىيە قائىدىسىدىكى. دەھرەجتۇھۇ دىھراجەتەن. ئېغىناتتىم مەن ئۇنى بىر قېتىم ئېغىناتماقلىقى. دىھراجەتەن. مانا مۇشۇ يەردىكى بىر قېتىم دېگەننى ئۇقتۇرۇش ئۈچۈن تەنىڭ ئۆزى كۇپايە دەيدۇ. تە بىلەندۇر مەررە. وشذ فيه هيئة كالخمرة. ئەم ئاز بولدى ئۇنىڭدا ھەيئەت كېلىشى. تا بىلەن كېپتۇ. تا بىلەن كېپتۇ. بۇنىڭدا بۇ نېمە بىلەنچۇ؟ بۇ مەسدەر ھەيئەتنى ئۇقتۇرۇش بۇ خىل پېئىللاردا ناھايىتى ئاز بولدى. مۇشۇ سۇلاسىنىڭ غەيرىدە دەيدۇ. يەنى پېئلەتنىڭ بىناسى، مەسىلەن، ھەيئەت قايسىتى پېئلەت ۋەزىپىلىكى، جىلسەت، خىمرەت دېگەندەك. ئاز بولدى بۇ پېئلەت دېگەن مۇشۇ بىنا، مەسدەر ھەيئەت ئۈچۈن بۇ ئۈچ ھەرپلىك پېئىلنىڭ غەيرىدە. ئاز بولدى، ئاي غەيرىدە. فيه، في غير الثلاثي، ئاشۇنىڭ كەينى. في غير ذي الثلاثي دېگەن ئاشۇنىڭ قايتىدۇ. وشذ فيه دېگەن زېمىر. ئاز بولدى. ئاي زى سالاسىنىڭ غەيرىدىكى ئۈچ ھەرپلىك بولغاننىڭ سۇلاسى مۇجەررەتنىڭ غەيرىدىكى سۇلاسى مەزىد ياكى رۇبائىي مۇجەررەت ياكى رۇبائىي مەزىد. بۇلاردا ھەيئەت ئاز بولدى. ھەيئەتنىڭ كېلىشى دەيدۇ. خىمرە دېگەندەك دەيدۇ. بۇلار ھېلىقى ئىختەمەرەدىنچۇ، ئىختەمەرە يەختەمىرۇ دېگەن مانا. بۇ سۇلاسى مۇجەررەتنىڭ غەيرى مانا. ئىختەمەرە دېسەك، بۇ سۇلاسى مەزىد بولدى. سۇلاسى مەزىد، يەنى بەش ھەرپلىك پېئىل بولدى. بۇ ئىختەمەرە دېگەن لېچەكلەندى، لەچەك چىگىۋالدى، بېشىغا مۇنداق بىناسىنى ئاتىۋالدى دېگەندەك مەنىدىكەن-دە. بۇنىڭ ئۆزى، مانا ئۈچ ھەرپلىكتىن زىيادە. بۇنىڭدا ھېلىقى نېمىنى، ھەيئەت مەنىسىنى ئۇقتۇرىمەن دەپ، بۇنىڭدىن خىمرە چىقىش ناھايىتى ئاز بولدى. ئىختەمەرە دېگەن بۇ پېئىلدىنچۇ خىمرەت دەپ مۇنداق، ھەيئەتنى، مەسدەر ھەيئەتنى، چىقىرىش ناھايىتى بەك ئاز دەيدۇ. مەسىلەن، ئۇنىڭدىن باشقا، ئىممە دەپ قويىدىكەن-دە. ئىممە. ئىممە. ئەسلىسى ئىممەمە. ئىممەمە. ئانى ئىدغام قىلىۋاتتۇق. ئەۋۋەلقى مىمنى ئىككىنچى مىمغا ساكىن بولغان ئېتىبار بىلەن ئىممە بولدى. ئەسلىسى ئىممەمە. ئۆزرەن. ئىممە. ئىممە. ھە. خىمرە. پىئلە ۋەزنىسىدە. بۇ تەئەممەمەدىن چىقتى. تەئەممەمە. بۇ ئۈچ ھەرپ پېئىلنىڭ غەيرى، تۆت ھەرپلىك. سۇلاسى مۇجەررەتنىڭكى پېئىلى بولدى-دە. تەئەممەمە، تەپەئەلە، يەتەپەئەلۇ. مۇنداق تەئەممەمەچۇ، كاللىغا مۇنداق قىلىپ سەللە يۆگىۋالدى. مۇنداق باشقا بىر سەللانىڭ ئوخشىشىنى ياكى بۇنى ئورىۋالدى دېگەندەك. تەئەممەمەدىن بۇنىڭدا ئىممە چىقىدىكەن-دە. خىمرە، ئىختەمەرەدىن خىمرە، تەئەممەمەدىنچۇ ئىممە چىقىدىكەن، پىئلەت ۋەزنىسىدە. ئەمما بۇنداق بولۇش ناھايىتى بەك ئاز. بۇ سۇلاسى مۇجەررەتنىڭ غەيرىدىكى، مەيلى سۇلاسى مەزىد بولسۇن، مەيلى رۇبائىي مۇجەررەت بولسۇن، مەن مانا ئوخشاش تەئەممەمە، دېگەندەك، مەيلى رۇبائىي مەزىد بولسۇن. بۇلاردىن چىقىشى ناھايىتى بەك ئاز مەسدەر مەررىنىڭ دەيدۇ. دېمەك، بۇ، سۇلاسى مۇجەررەتنىڭ ئۆزىدىن چىقىدىكەن چىقسا. سۇلاسى مۇجەررەتنىڭ ئۆزىدىن مەررىمۇ كېلىدىكەن، ھەيئەتمۇ كېلىدىكەن. ئەمما مەررە سۇلاسى مۇجەررەتنىڭ باشقىسى نورمال بولسىمۇ، ھەيئەتنىڭ ئۆزى سۇلاسى بۇ مۇجەررەتنىڭ غەيرىدىن بىراز ئاز چىقىدۇ دەيدۇ. بۈگۈنكى دەرسىمىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئېھسانى ۋە ياردىمى ئىنايىتى بىلەن مۇشۇ يەردە تۈگەيدۇ. مۇشۇ يەردە ئاياغلىشىدۇ ئىنشائاللا. ئالدىمىز ھەپتە ئىسىم پائىل ۋە ئىسىم مەپئۇلنىڭكى قۇرۇلۇش بىنالىرى دېگەن، ئەبنىيەتۇ ئەسمائىل فائىلىنە ۋەل مەپئۇلىنە دېگەن مۇشۇ مەۋزۇدا دەرس قىلىشىمىز. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا شۇنىڭغا بىر مۇيەسسەر قىلغان بولسا. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.